أرسل لي رسالة لني ملأكت تلاكلين يقول فيها يا شيخ يلال أنتو شيخوي أنا والله العظيم أنا بقى الله أملالله كنت أبعد ما أكون عن كتاب الله مسعاف يراكو نبركو وكنت أقسى الناس لبدن دانا كهون سوتشم نبركو تزوجت ولا زلت مصرا أقبهوني أونم بهاتاتنا ببدل لا يسألناه كانت زوجتي من أصلح النساء بالبيتي كسيتوش هلو بتأمس عادك إن الله يمتفرا نبرج أنجبت لي ولدا وند لج ولدتشلني وقبل أن أحكي لك قصة ولدي تاريخ كم نجره بفيت كنت مشهورا بين أصدقائي وزملائي بقعدنيشنا بسرا بالدربوش زند بجوعتنا بساك التوق نبر وربما بصنع المطار من الباتم قلوتشن بمفتر سرنا يوما في السوق عندك أن جبايا وسط يهدن سهلة عند عين سور سو كفتاتشن علفة مددت قدمي أمامه فتأثر أجرين كفتو زرقه بت أرسم تسناكلو بفيت ودكه وكان هذا الأعمى مشهورا يه عين سور بالمنا يتوق نبر فما جرأني على فعل ذلك إلا أنني يهل ما درج دفركوت تلك لما يمهون سلم موقنو لكنني غفلت ونسيت أنه نجرجين عين سور مهون أرستشو نبر إنما أحببت أن أضحك يلقونم قادنيتشن بأرسو لا يلاسك أتشو ودركو وربي يعلم ما في قلبي فأنني والله ما قصدت جيتاي بلب يالون يوقال بالله أملالله بفصم على السبكم الاستهزاء بعهد بأكل قدات ويم بنور لمسالك لكن الله جل وعلا نجرجين يا الله عز وجل فقد هننا حملت زوجتي بعد زمان كجزي بوهلا بالبيت يتأنسج أسرعت إلى المستشفى وده هوسبيتال بفتنة هيدكو منعتني الطبيبة أن أدخل لزيارة الزوجة حاكموا بالبيتنا لجن أن الجبن كلكلتشين كان اسم ولدي سالم على اسم لجن والدي بأبات اسم سالم بيسيمكوت لكن الطبيبة أخذتني إلى نجر غرفتها جن حاكموا وده كفلا وصلتشين قامت تحدثني عن سلة الصبر أقسط مورات جمرتش وعن الاحتساب سلة من دامت أبك وعن خشية الله سلة الله فراتشا وعن تحمل الأقدار سلة اتعفن تامك أبك قلت ما الخبر أمات الأحد عالكون من دنو قدايو عنده متوال أماتت الزوجة أو الولد قالت لا بالبيتي ويس لجي متوال علتشني عيدلم هلم دهناناتشو لكن ابنك ولد حول عينيه نجر تشوه جن شديد لجيه بعنوش زوريا بكباري أكل قدلت تولدوال وهو أعمالا يبصر مدى حياته أرسم عين سورنو بهوت زمن هلو آيم قال ساعتها يا شيخ قال يا شيخ بزيان جزي ضاقت علي نفسي تأببتشن وضاقت علي الأرض بما مدرم رحبت كان الصفات تأببتشن ولم أستطع أن أمتلك يا دمع عين عيني أنبا مقواطر ألتشالكم بل لم أستطع أن أنظر يلقونم إلى وجه يلجن ولدي في مايت ألتشالكم حتى عندما عادت زوجتي بابني بالبيتي كالجي قار ودي بيت ستملس انكوا كنت كثيرا ما أبتعد فلا ብዙ ጊዜ እቆይ ነበር ፊቴንም ከእርሱ አዙሬ እሄድ ነበር وكنت كما أنا باق على الذنوب እኔም والمعاصي እንደነበርኩት በኃጢአትና በበደል ላይ ጸንቼ مرت 8 سنوات ሙሉ كاملة 8 ዓመታት አለፉ أنجبت بعدها زوجتي بنتا ከዚያ በኋላ وولدا ባለቤቴ ሴት ልጅና ሌላ ወንድ ልጅ ወለደች وكنت مستمرا على الذنوب والمعاصي እኔም በኃጢአትና በበደል ላይ ቃጠልኩ አው በአላህ እምላለሁ ያ ሼኽ 8 سنوات من عمري ከህይወቴ 8 ዓመታት لا أعرف شيئا عن كتاب ስለ الله አላህ መጽሐፍ ምንም የማውቀው ነገር የለም 8 سنوات من عمري ከህይወቴ 8 ዓመታት لا أعرف شيئا عن القرآن ስለ ቁርአን ምንም የማውቀው ነገር የለም أما زوجتي فكانت طيلة ال8 سنوات ባለቤቴ ግን በ8 ዓመታት ሁሉ تحرص حرصا كبيرا أن تعلم ልጄ ولدي ሳሊምን القرآن ቁርአንን ለማስተማር በጣም ትጓጓ ነበር أدخلته إلى مدرسة للمكفوفين የአይነ ስውራን ትምህርት ቤት አስገባችው وأنفقت من ذهبها ومالها ከልዩ الخاص ወርቋና ከገንዘቧም አወጣች حتى حفظ ابني القرآن الكريم ልጄ ሙሉ كاملا ቁርአን በቃሉ እስኪሐፍዝ ድረስ وأنا والله لا أدري እኔ ግን በአላህ እምላለሁ አላውቅም وأنا والله لا أشعر እኔ ግን በአላህ እምላለሁ አልተሰማኝም وأنا والله لا أحس እኔ ግን በአላህ እምላለሁ አልገባኝም قمت ذلك اليوم በዚያ ቀን ተነሳሁ كان مثل هذا اليوم እንደ ዛሬው ቀኑ ጁሙዓ ነበር لبست معطفي ካባይ ለበስኩ وعدلت تلك القرفتة التي ብዙ ጊዜ የምለብሰውን ከረባት አስተካከልኩ
ورششت زجاجة العطر التي የምወደውን ሽቶ ጠርሙስ ረጭቼ وخرجت إلى موعد في طعام وعزومة ከጓደኞቼ ጋር ወደ አንድ ኦፊሻላዊ የምግብ ግብዣና ቀጠሮ ወጣሁ። وعلى باب الشقة በአፓርታማው በር ላይ وصوت بكاء የለቅሶ ድምፅ ሰማሁ። أنا تعجبت لأنني تركت زوجي ባለቤቴን አልጋ ላይ ተኝታ ትቼ ስለነበር ተገረምኩ። وأولادي في غرفتهم ልጆችን በክፍላቸው ውስጥ ተኝተዋል። لكنني التفت لأرى ነገር ግን ከፎቁ ጠረጴዛ ጀርባ ለማየት ዞርኩ። ولدي سالم ልጄ جالس ሳሊም ተቀምጦ እያለቀሰ ነው። نابني هذا البكاء ይህ ለቅሶ አስደነገጠኝ። ورابني ذلك ያ الشعور ስሜትም አስገረመኝ። وتعجبت لما يبكي ابني في تمام الساعة ልጄ በጠዋቱ 9 ሰዓት ተኩል ላይ ለምን እንደሚያለቅስ ተገረምኩ። والناس لا يزالون في ሰዎች ገና نوم በእንቅፍ ላይ እያሉ ለምን ያለቅሳል? جئت إليه ወደ እርሱ ሄድኩ። سالم ولدي ሳሊም ልጄ أسرع يخرج من وراء السفرة ከጠረጴዛው ጀርባ በፍጥነት ወጣ። يتحسس أثاث የቤቱን ዕቃዎች እየዳሰሰ ويمضي ويضع يديه على الجدار حتى እንደለመደው እጆቹን ግድግዳ ላይ አድርጎ በመሄድ ወደ ክፍሉ ደረሰ። جئت من ورائه ከኋላው መጣሁ። أمسكته وقبلته ያዝኩትና ከራሱ ላይ ሳምኩት። ماذا بك يا ابني ልጄ ሆይ ምን ሆንክ قال يا أبي لا أستطيع አለኝ። أخبرك. አባቴ ሆይ ልነግርህ አልችልም። يا ابني بلغني ما ልጄ ሆይ ምን ሆነሃል ንገረኝ قال يا أبي اعتاد أخي عمر አለኝ። አባቴ ሆይ ወንድሜ ዑመር ወደ መስጊድ ይወስደኝ ነበር حتى أدرك الصف الأول ሁል في ጊዜ كل يوم ጁሙዓ ቀን جمعة. የመጀመሪያውን ረድፍ እንዳገኝ። وهو الآن نائم لم እርሱም يستيقظ አሁን ተኝቷል አልነቃም። وأنا أريد من يقودني إلى እኔም ወደ صلاة ጁሙዓ الجمعة ሶላት የሚመራኝን ሰው እፈልጋለሁ حتى لا يفوتني الصف الأول. የመጀመሪያው ረድፍ እንዳያመልጠኝ። كلمات والله كأنني أول በአላህ مرة እምላለሁ أسمعها. የሰማኋቸው ቃላት ለመጀመሪያ ጊዜ ነበሩ። كلمات ما توقعت أن يقولها ልጄ ولدي. ይናገራቸዋል ብዬ ያልጠበቅኳቸው ቃላት። وأنا الذي لا أصلي الجمعة ولا እኔም أحرص ነበርኩ عليها ጁሙዓን أصلاً. የማልሰግድና ስለ እርሷም የማልጓጓ። لكنه انتابني شعور عجيب ነገር ግን የሚገርመው እርሱ በጣም ታዋቂ ነበር። أن أتأخر اليوم عن العزومة والغداء ዛሬ ከግብዣውና ከምሳው ዘግይቼ وأن أمضي مع ولدي إلى صلاة ከልጄም الجمعة. ጋር ወደ ጁሙዓ ሶላት እሄዳለሁ። قلت يا سالم أتدري من سيوصلك اليوم አልኩት إنه ሳሊም أنا. ሆይ ዛሬ ማን እንደሚያደርስ ታውቃለህ? እኔ ነኝ። قال لا أظن ذلك يا أبي አባቴ ሆይ አይመስለኝም አለ። كثيرا ما تمنيت ብዙ ጊዜ ተመኘቻለሁ። طلبت من أمي أن توصلني إلى አንድ المسجد ቀን يوما እናቴን ወደ فقالت መስጊድ እንታደርሰኝ ስጠይቃት አለችኝ፣ ادعو لأبيك بالهداية إنه ሳሊም لا ሆይ يصلي يا سالم. ለአባትህ በቀንነት ዱዓ አድርግለት እርሱ አይሰግድምና። قال إذا والله سأوصلك اليوم አልኩት እንግዲያውስ በአላህ እምላለሁ ዛሬ አደርስሃለሁ እናትህን ለመቃወም። أمسكت بيد ولدي የልጅን እጅ ያዝኩና ومضيت إلى المسجد ወደ መስጂድም ሄድኩ። وجدنا فرجة حتى وصلنا إلى ክፍት الصف ቦታ الأول. አገኘንና ወደ መጀመሪያው ረድፍ ደረስን። بقيت ساعة وزيادة على صلاة ለጅሙዓ الجمعة. ሶላት 1 ሰዓትና ከዚያ በላይ ቀርቷል። طلب ابني سالم أن ልጄ أحضر المصحف. ሳሊም ቁርአን እንዳመጣለት ጠየቀኝ። تعجبت لما أحضره وهو አይነ ስውር أعمى. ሆኖ ሳለ ለምን እንደማመጣ تገረምኩ። لكنني أحببت أن لا أجرح ነገር ግን مشاعره. ስሜቱን መጉዳት አልፈለኩም። جئت له بالمصحف ቁርአኑን አመጣሁለት። قام يقلب الورقات ገጾችን መገልበጥ ጀመረ። ويتابع الصفحات وكأنه ገጾችንም يعرفها. የሚያውቃቸው ይመስል ይከታተል ነበር حتى فتح على سورة الكهف ሱረቱል ካፍን እስከሚከፍት ድረስ። ثم جعل يمرر أصبعه ከዚያም ጣቱን እያሳለፈ ማንበብ ጀመረ። يا سبحان الله አላህ ጥራት ይገባው። إنه يحفظ السورة كاملة ሙሉን ሱራ ምንም فيها. ሳያሳሳት በቃሉ ያውቀዋል። بدأت أبكي بكاء شديدا በጣም ማልቀስ ጀመርኩ። أحس ولدي سالم أن جسدي ልጄ بجواره ሳሊም يرتجف. ከጎኑ ሰውነቴ እንደሚንቀጠቀጥ ተሰማው። فوجدت أصابعه الرقيقة ለስላሳ ጣቶቹን አገኘሁ። تمتد على وجهي وتتحسس ፊቴ ላይ ተዘርግተው ሲዳስሱኝና እንባዬን ሲጠርግልኝ قال لي يا بابا لا تخف الله አለኝ። أكبر. አባቴ ሆይ አትፍራ፣ አላህ ንስሐ ገቢዎችን ይቀበላል። قلت يا ولدي أنا منذ تزوجت አልኩት أمك ልጅ ሆይ እናትህን ካገባሁ ጀምሮ እኔ ርቄያለሁ። وأنا معرض እኔም ቸልተኛ ነኝ፣ وأنا هارب عن الله ከአላህም የሸሸሁ ነኝ። والله يا بني لم أختم በአላህ كتاب እምላለሁ الله ልጄ ሆይ የአላህን መጽሐፍ አንድ ጊዜም እንኳ አልጨረስኩም قال يكفيك يا أبي أنني አለ። بذرة አባቴ منك ሆይ እኔ ከአንተ ዘር መሆኔ ይበቃሃል። أحفظ القرآن ሙሉን كاملا ቁርአን በቃል ያውቀዋለሁ። تلك الكلمة أصابتني في ያቺ ቃል مغزى. ገደለችኝ። كانت كخنجر معين በልቤ في ውስጥ قلبي. እንደተወጋ ጭቤ ነበረች። كانت خطبة الإمام የኢማሙ ኹጥባም ስለ ንስሐ ነበር። خرجت وأنا أعاهد ከመስጊድ الله ወጣሁና ለአላህ ቃል ገባሁ أن لا أفارق القرآن ቁርአንን ላለመተው።
وألا أبتعد عن كقرآن لا لمراك تعرفت على رفقة صالحة صالحة تواوكني أصبحت أمضي معهم إلى الدروس كأن السجار ولا والعلاقات. تمرتوچنا يوقت كببوچ مهر جمرو خرجنا يوما في رحلة دعوية عندك أن لأند ور مولو يدعوا غزو وطان وكنت أتصل كل يوم بيقنو وين بيسامنتو ادول نبر لأطمئن على ስለ أولادي. ልጆቼ ለመጠየቅ اتصلت ذلك اليوم በዚያ ቀን ደወልኩ أين سالم؟ قالوا የት ነው الدرس. ሳሊም ስላቸው ትምህርት ላይ ነው አሉኝ اتصلت على بقية الأولاد ለቀሩት ልጆች ደወልኩና ሰላምታ ሰጠኋቸው عدت إلى البيت استقبلت ወደ ቤት ስመለስ ትንሿ ልጄ ኸድጃ ተቀበለችኝ قالت لي بصوت سريع بابا በፈጣን ድምፅ አለችኝ አባቴ ሳሊም ጀነት ሄዷል تعجبت وأنا أنظر إلى زوجتي ተገረምኩ ባለቤቴን ተመለከትኩ ልጄ ሳሊም የት ነው قالت أصيب بحمى شديدة አለች በከባድ ትኩሳት ታሞ ነበር ولم نستطع مداواته فرحنا ልናድነው አልቻልንምና ወደ አላህ ሄደ حينها جلست على سرير በዚያን ጊዜ በአልጋው ላይ ለረጅም ጊዜ ተቀመጥኩ ونظرت إلى ذلك ያንን ቁርአን ተመለከትኩ المصحف المكفوفين የአይነ ስውራኑን ቁርአን الذي حفظ ولدي فيه القرآن ልጄ ቁርአንን በቃሉ የያዘበት وأنا كنت بعيدا عن ذلك እኔም الكتاب. ከዚያ መጽሐፍ የራኩኝ ነበርኩ وأنا أبكي على حالي እኔም በራሴ ሁኔታ እያለቀስኩ رحل زهرة عمري የህይወቴ አበባ ሄደ رحل من كان سبب የቅንነቴ هدايتي ምክንያት የሆነው ሄደ رحل بعد أن علمني قدر የቁርአንን القرآن ዋጋ وقيمة ካስተማረኝ القرآن. በኋላ ሄደ وبعضنا اليوم يا إخواني ما أعرف ወንድሞቼ هذا ሆይ القدر. ዛሬም ከእኛ መካከል ይህንን ዋጋ ያላወቀ اللهم إنا نسألك أن نكون من أهل አላህ هذا ሆይ القرآن ከዚህ ቁርአን ሰዎች እንድንሆን እንለምንሃለን الذين هم أهل እነርሱም القرآن. የአንተ ሰዎችና ልዩ ሰዎች ናቸው بارك الله لي ولكم في القرآن አላህ العظيم. እኔና እናንተን በታላቁ ቁርአን ይባርከን